بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. نبدأ وضيال هل كاني وتلفشن كقرن كجمهورية سومالي لان وبرامج كي فنك يسوغانتا وانو وكوري سنو ددك اهل كو سوغانتا هدي هان لحيد هل أبوركا كو موسيقى توما او قدهان قيبها كلا دوان اي موسيقى قف باء او تمو آلد انتا كلا اكا قيب قادلتا اعدنك اللحمدة هيا ساقا قدهان با قيبها كلا دوان اي سوغانتا دادكا يغو أقوانتا أولي يكوا هيبدا أولي أو أنو برامجكن إذن كوسو قد بنو تاريخ دو ده يو سوغانتو ده تدوبات كان برامجكا فنك يو سوغانتا وحا مرتين وغو أه فنانات آد عان وغو أه وغو دهان بينت أفكا صوماليكا كوها داشا أي سي آده وطاقانو وليبنا آن أغهي إني سوغانتي ده أي آد وحيسيان أو بدي أي دغيستان وفنانات عانكا أه آمنا فارح وبر آمنة فارح وبر وفنانين تي لودكي دحة أي فنانين بدن أو هرانك ووينايين تشيلال دنب أو فربادن أي فنك كغسو هريسي آمنة وحاي مدوني كدنب آدوغو سنتان تهي لنك قراميغا أو أي تهي قبر كورسو قادي قراميغانا نوريسي إن آمنة كسو دوو استوديها تلفشن كقران كسومالي لان iyo waliba cadiga jaarkaaga ah oo aadiyad aan ku dhawayn waan ku faraxsanahay ma sha Allah in aamina balan waxaad ka warantaa Hargeysade waqtiga badan ba timid ha waqtiga badan bari mid Hargeysa wana halkii aad markii ugu horeysay fanka aan ka bilaabay ka bilaawday ha aadiyad in doorarkii hore ee loo timid iyo balhada doorkan maxaa farqiya kulli wax badan bay isbedelay oo in doorasho dhacdo madaxweyne cusub oo jawiyo kala la galayo ya maxaa isbedelay ha doorashaad gashay jawiyo cusub baad gashay waad guuleysateen madaxweyne kala doorateen roobniga ma qaado sanadkan dalku aad buu u barwaaqaysan yahay ma sha Allah taa madaxweynihiina ma sha Allah ayay barwaaqadaasina inay la socotaa ma sha Allah ya haye waan salaamayaa madaxweyne fiican baad doorateen telefishinada niga daawanaa anigu jirutaan deganahay aan ka imiday iminka marka had iyo jeer musoo dadaal ayaan daawadaa dadkiisa hoggaaminaya waan ku faraxsanahay ilaahayna ha la qabto maasha Allah aamiin aamiin wahagaag in todobaadkan ama se barnaamijka fanka iyo suugaanta waxaan jecelahay inaynu dhanka qaraamiga aynu ka rarno xagga u badinno ha in badan ba fankaaga laga wareystay halkan ka bilowday maxaa ay kan yahay kan oo aad ka warantay oo riisad qadayn saare axmed ahayd Hargeysaad ka bilowday oo magaran saxanka Hargeysaan fanka ka bilaabay wareysigii cidii ugu horeysay tijaabada layga qaaday halkan aan u taaganahay baa layga qaaday waayahay in heesi saare axmed leedahay baan qaaday oo ku faraxsanahay ilaahay saare ha u naxariisto oo dhimatay saare fanaanad aan jecelahay bay ahayd aad isoo gacan qabatay ilaahay naxariistii jannada ka waraabiyo iyadii wixii ummadda nabi maxamed ba jannada firdowsa jannada naciima inta baa ka waraabiyo heestan taa leeyahay oo cumar xasan ruur ayuu nool may heesta kaliya bi qaadaysi saare axmed in wagaariyay kardarana wiilku soo indhaada ma waxya ku soo dega heestaas ayayd walaa saara wuu isaag joogsato oo ila heestay inaan ku sii dheeraado ma rabo halkan in badan baan ka sheegay waa la hayaa waa la xafidsan yahay istuudiyahana way ka buuxdaa maasha Allah in bal qaybta qaraamiga ah aynu barnaamijka u badin doono goorma fikirka inaad qaraamiga aad xoojiso oo heeso badan aad qaraamiga qaado goormay kugu dhalatay sidee kugu dhalatay qaraamigu waa heesihii lagu bilaabay fanka aad iyo aad iminka heesaha Soomaaliyeed waxa la wada yidhaahdaa qaraami yaa horum bulsho badan oo kamid dadka ayaa waxa uu yaqaan qaraamiga heesaha qaaciga ama kaban heesaha kaban lagu tumo ee qaaciga ah barko waxa uu yaqaan wixii hore ha ayay wada yidhaahdeen waa qaraami waa qaraami laakiin codadka qaraamigu waa wax ka duwan codadka qaraamigu way ka duwanaayeen oo iyaga qaraami baa loo dhin jiray ba magacaaba iyaga ba iska lahaa qaraami in ta kale qaraamigi dadkii qaadi jiray ya waxna inna way gabowday inna waxa ku timiday Allah uu naxariisto way geeriyoodeen marka qaraamigi inuu meesha ka sii baxayo ayaa dareentay un baan dareemay markaasaan idhaahay wallahi haddaad qaraamiga qaado waaba iska
اوكي عادي هذا وحنا حسوستها فنانين تين تبضن كوسون تنايد قرامقة هور آد كلوغو يقاني إن وحكم ده محمد أحمد كل عقله محمد صليبان طبع إن محمد يوسف عبدي اسمه محمد عبد كريم اسمه قعنلو عمر محمد علي عمر دولة إن حسين علي كاهن إن هاسم بهايان الله أنا منطق يا مقر منطق يا مقر أي أوبنا ها إنت هسا إنت بدل متشور تجا قاعدي شرتي ضد كلام ماري الله بيا أيس كهاين وأنا رون أو إنت هسي بدي إمك هوي نجوه سيان مرك وقت لا صدر يعني هذا هو ونوش منطق إن لكن بدين تود كلام أنت تود كلام الله ونحرسته لما تود الله ونحرسته مرك أس أنا جه من الأس بس وقع شيء وحيل كل كائج عسيي لن يسوون الدنتي لهاي هون ونحرسته لو رجلي جامع محمود أيه إجا عن قفتين سيدا إلهي هون ونحرسته ألمس محمود سجنا ونولي هاي أتوان نلاقيه هذا وجبوتي دقيه هاي إن محمد هذا إيش حديدي وإيه بلابي محمد إسماعيل حديدي آه كمان كان إيه بلابي حجرة ذو حجرتها أنا قرامي أنا وهذا هسه يو أذير دائر أنا هسه يو أسوب حلو يكو إسكها يستني دق دقي سنتين مركي دمبانة قرامي جوه سيدينيا إن أذير وعي مركا محمد هذا يي أنا جا قرامي جو وهدي قفكه قاضي كرو وهي سق روح بدن إلا قاضو ما شاء الله يا هذا قروح بدن مرق روح بدن نأكل جيران أديت إن هذا والإلهون الله ونحرس فيصل بايس قلنا مركو قاضي يا غرامي قال أو يجري سبع سوكلايو ها سبع سوكلايو ها إن مركا هم لا ديدو أنا جالس أسيهيت وهجك يقول أسيه بالكل قرامي قا إن أستاميه سيس مديه زكاة جيور منه وينو صار نقد دونا وحنش عن لهاي إن المرك هو رقعة كجسنا بالهردة ميت كم إذا هسيه قرام كها والمكوي واختيار ضم بأدب صوتهم طي هستن مركي هرائي مك إنه بلا مدونة وحقيتهم يفرن له والسلام يا أحمد ولي إبراهيم ها يدو أميسجة إن هرجيس ده يدو كدوبي أرجن إيه كجبوتي وحنا كسر دوبي يدو أم كتوم أيوم إن كمان داود باتوم أيه كيتارسكاش عيدروس باتوم أيه عيدروس أرجيرو قبو إيه سايتوم أيه ما شاء الله مع الدوبيستا إيه سايسكلا أديا بركة أنت هسان كسر توم أيه ميكا وحنا وحنا بهاي كل بين اللي يركل روحه كوا دم بين صوتهم يا هذنا ورجسنا دونا فولين إيو فورين إيو عرفت هرجسنا دونا هذه قرامي كل شيء ده كدين ما يو إن كلام بدم عند بقلي دونا هذه أندوب دونا وقت كقرامي قوي بدين ينو إن كار إيو إلى دليل إيو حسوس إيو دلط إيو دمق إيو ركاد إيو نقول إيو محافظ هاي عرور إيو وبدين إن محن هرسينا ملاي لاي مي هست إنه هو هرس عروة ها عروة وهاك عرو أيانو هرزين دونا إن أمينة فرح عد كده بحسن أيان إدين كلا بيح دونا ده وشونك سن هسكي عرو يو أمينة فرح وبر
وهجاج ما شاء الله داوديال إن هستي عربو أيه داونيني وكم إذا هسه غرام كأه بلشدوا آت كأ وتشعش هاي إن والله جاي باين ضد بدن السويديان هستا إرجع عربو كم وشرين به حق عربو اللي قليه لكن واحد شجنا إن عتكا أما اللوق ذقاب كله هسي لوجم قاعدين يشري هسه غرام كأه وأنا سمضها جار كأه ay kaga duwan yihiin heesaha qaramiga ah heesaha kale ee bulshada way qaado in iyo waliba dhanka muusiga oo inta badan ama sida caadiga ah la tumo codka uu fanaanku ku heesiyay oo muusiguna uu noqdo waa hees ay wadaagaan fanaaniintu oo aan u xirnay fanaan gaar ah oo aan loo oran karin waa heestii fanaanadaas ama waa heestii fanaanka محمد سليمان تبع أيام بدن أنا كنا غني غادي شري محمد سليمان بقاد وقال آد ياد ما شاء الله لكن هو هسل وذا اللي يهمنا كنا غرامكو وأي جودهام ب أنت أفكار الصومالي كوه هذا الشيء أي وذا اللي يهين وأنا هسي هيدت خلو قلت تشابين شري بره هذا إنه خوف كاس هيس كرايو يا إن كله أو حلي خيامو إن جارة وأي كجد ويهين هسا كله نف بدن بيبهي نقص بدن بيبهي أنا أتقاعد هذا السكوتيدو ساكر وكذا جيهم واحد يلده يلوق هذا كرماها وهذا بل هذا جو يحب خاص عمري قفل بين هاي بوسي هذا يا يا تتكدي وذو عد معاه فنان بي وذو نقول له هاي أنا جيل هاي أتكا سوي بيسي ما شاء الله أنا قرامي قانو كو قراء وكو قاضو أيو يل هاي بيسي وانا قاكو هاي سينا دادر كيسو هذا يا إني markii qaraami badan aad qaatay bal fiir baaqi ama saayeen maxaa kaga soo noqday sidee lagu soo hambaliyay si badan baa lay soo hambaliyay albin idilo waxa jira qaraami hoon duubay kuwa kale waxa jira dhexdooda miisigan ku tumay kol si baan u yirtumaa kol waxaan ku tumaa miisig kol waxaan ku tumaa qalb ka yara kan aan waan ku heesayo kale iskooda dhex jira كل كمان يدر بوجود بانكو هاسي أو يسمي ولالك جامع محمود الله هون حارستو ألبن كي قال جاهي جبوده تقوطي ها جبوده أنكو دوبه أربو إيو سجاي اسمي سيدي إيو سيدي داود إيو داود يا أربو أنت هبايتو معي عديد عبد الله الله حق يسوق له فرصة ما ذي جاء عاوني مركا ألبن كاس غالب أنا جي جواها حسوس بظن ويقولي يا هاي يلا بظن وقاري ها مال دمول بوو داي كاسي أدب ديري. ها كوا كلو ميس يعني كده بتومي. ها. هذا كوا ما كده بكيني. هادي يا. ما شاء الله. ما هذا دوا صو ده ولي. وكلبا. ها. هسا قرامي جنوا وها هسا أدب فربضن. ها. وكلي مجاعد دكوان كل شيء جنبا كمدا. ها. ولي بقى إن أنت بدن تقارب أدب غير نق نقضان. ها. عدد بدن وأنا لاقوم بشرت أنا الله قادين وكنت كذي قصيدة يصير حقيد إيو. ها. أي كمدي هين. ها. يعني كل آمني. maayo badarka qaraami gun ba qaar nooga dari doonta in waxaan jecelan lahaa inaynu mar kale ku yara noqono baahda saarkii waan ku buuxa iyo qaraamiga in aynu mar kale in hilac dheere waan jecelan lahaa farsamo yaqaanka ay noo haya waa hagaag laakiin ugu jirta soomaa ha waa hagaag in codka hilac dheere oo ah cod aad macaan ayaa aynu insha Allah ku xijin doonaa وينو حسن محمد شامع يعني حسن بن رامة أينو بهذا وباقينا
وهجاج ما شاء الله هلا عدره يو عدكي بحسنا من فار حوبر أي إن الله شيء ما شاء الله إن كل وان كلام هذا علنا تي في هان يو إن شعبي هان له ضبع يكان إنت هتك قلتي إن فانكا يو صنارة إنت هسهمبا إن أمينا صدق ولا مقطع محاد فكرة هان سوي كذي لهي سلوا صنارة يا قرامية محاد فكرة هذا وتبين لهي والله قرامية وحكي تلين لها فنان قال لي فنان كي يسير هذا قرامي هاد قادي دي قادي كريمة انو قادو قرامي قوه هي سألوس قروح بضن طيالي هادية يا كمان دقنا انو هاسي كلينا قادي كريواي كوانا قرامي قرامي قلي هاي ساها كالي ويكا دقيهي كوانا عدقين عدلو نقص بدن بيو باهين مركا هاد قادو يسوين هاد جيد دقونا نيف سنين ايو باهين سوحدن marka qaraabida waxaan ku boorin lahaa fanaaniinta Soomaaliyeed meel kasta oo joogan waxaan maqlaa imika in miya hablaba sida u fahmo oo kale oo xabad ku tuntay music baan daawaday oo ku jiro sifoon macaani ku jiro daradan xubab ha waxaan daawaday Sahara Ilays oo iyada xabad in habeen anoo Djibouti jooga antii fi ka daawanayay Sahara oo qaadaysay xabad qaraabi oo aad u qurux badan oo wada hambalyeynaya ma sha Allah وأنا أقول لك أن هذا المكان هو الذي يحصل على المكان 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 الذي markaas in qaraamigana ha lagu daray heesaha waa hagaag kuwa la qaadayo ha lagu daray kareena dheer ilaa fanku badan yahay wariyeyaguna way badan yihiin imika labadaas imika shaqaduba ku hadhayna dheer waa hagaag in bal hada dhanka fanka dhalinyarada dambe imika heesta yaad kumara codkooda soo jiita wariyey gaban hadan midii la qasay arwaan wada jecelahay arwaan wada jecelahay mana kala jecelaan karo ودد أن والد وضاهي أن هو يوضاهي باهي هسا ما شاء الله إنا دير وانا يقول كلا إنك حق عطفو كرا شقة دي باو حيكو هادي وانا يقول كلا وريا نما دي يفن كيبي شقة دي باو كو هادي هادي وريا يفن نام كيبي كويس لاجي هيمون حق فنك دد بدن باكو سواب بيري فنك إنا دي أنا حالي قار عصب داوني بان عاونا قار كرا عصب داوا وفرحا وحي يقبال لسوحو قيستي فنك يقبال سوحو قيستي دد بدن بويا شي يا إن هو أدوات كارك هو لهذا هاي ده قاضي ما رحت هسايك ويقاضن ويقاضن هوا وفنانين حتى أرجع إلى دقة قاضي وأكو فرح سنة إنه هيست إذا لقاضو وأكو فرح سنة هاي نادر ما شاء الله بركة قف كف فنان كي هيست دي سلا قاضي وقف جري نادر دبعت معها ويحسي لك على ذي وقف وقف يحسي لك على ذي سوونا إن بدل بسوي بسدي دايم كنا فنان ككلنا هيس كقصي نولاد دبعتو ما أركو هسي فنانين تي هربي بيكدي كودين تيجي كون نالبا دلنا يرتين مخصوبة حدا يدي بيوسو وده تمينا وو يجا يسكت شقيستا هيسكت شقيستا عندي يجو بلا عمل أنا وجود الران لهيت هذيان هذيان إن مشكلة أنت بعندك كغرامي كهيستا أي واحد هاي إن ولي بنا تكو أنفك كوتشر وابا إن يجا مال ما كانوا دكنا هو فك كوتشر لفت جودة عطكي يو إن يسكو غرام ويان مجعيسي كود ولا أنا هاس قرامي هذا لكن هاس كود مش بلا ما ترى تا هاسي هي هوري دلنا ترى مي كوه حيوي قانين فنكي أردن بقرامي باي مخلي ده هذا لكن قرامي هو غوري وهاس هان هو نعوت مايو يا قرامي اللي ده هذا هاس ها كرنا وهاس هذا أنا أقول بحق قيبتك السوق هذا هسه إخضر الظاهر يقعد يجري سهر أحمد قاعد يجري فنانين تين خلا ده هاي كفر بناين قرام يقولنا وكجوني هسه هاسي وعادي نادر لكن كم بالي هذا قرام هو كون أي أنت كل اللي تقدر ما حس ويدين يعني عم نروح كقرام كقاعد يصور سك قارب ويرق يروت هاي بطلوا مسار قرام يقجره يا هرتا
عجيب وهاك كل هو معاس يقف كان عاد كان صوت كان وش على سنة يو إن واحد شعلان الله ين بالهدا إن دركي ده كل هسه أنا كوسي سعنا نوسي هبطه إن قدرنا بينو مجا عكش شيء قدرنا بالهاس تنا صباح ذا مركون قرط ورنا لا قرط وحنا صباحا وهاك كل مكان عام آدي Bye.
وهجاج وهجاج ليلاي يو عدكي معنا آمنة فرح وبر أينو مركلة كسر نغنا دبنا وين وصل نغنا أو إن فريق ما قلنا هسه قرام كأه أي عوا مدشة وقلت لك الشيء إن ليلاي وعد هذا معنا رتو إن ريديو هرجيسة أيام كان حريرنا يو هنن بدن مركز سيدينه وعدكي إن ولي بوقت الدار أخرى أي الله قفتوا أي قبله كده بتشيبني أنا الله نحرستي محمد أحمد كل وحن وحن كده جيستي أنا والله ونحرستي جدود عروة جدود عروة أنا قال شرتي شان سابكر جدود أبو كده جيستي هو يدي فنك إلهي هون نحرستي هو يدي فنك هادي هادي كده جيستي هادي أنت يا إلهي بن حفظي أقول بره هذي إلهي هون نحرستي إلهي نحرستي إيدي وخير النبي محمد أبا هادي إن هسه قرامي قاعد تبضن ملهوده ومن اللي ودي اللي هي أو وهذا مربع حرف كريه مروء مر تا مر موقتي إلى هنا حرستي اسمع العقف إيو فايز عمر مشتاق إيو رجع ساق بناء إيو لغة كروف ربضا أو إن الكوي اللي بكسو كوي بكرهين